دروت و دراہ بات، شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتیت، وش و دراہ سلامت باتیت، امروز بہاراں باتیت، گم و گڑتی مگنداتیت۔ شرپمنداں، مرچی ما گپ جنیں عہدی زمانگ و ہما زمانگ ءَ کہ استیں عکسکاری، عکسکاری چون بوتا، عکسکاری ءِ ارزشت چی بوتا ہما زمانگ ءَ۔ دوستاں مہرواناں، عکسکاری اوں یک ازمے۔ اے ازم ءِ تہا کشک، شکل و دروشم چہ رنگانی کمک ءَ کاگد یا کینوس ءِ سرا گوناپ کشی کنگ بنت۔ اے ازم ءِ بنداتی نقش چہ زمانگاں ہونڈانی تہا دست کپتگ انت۔ ہمے ہونڈانی تہ ءَ دست کپتگیں نقشانی نمونگانی دست کپگ ءَ کساس 100 سال بیت۔ اے ہونڈ گیشتر اسپین و فرانس ءِ ہند و دمگاں دست کپتگ انت۔ اے ہما زمانگ ءِ نقش اتنت کہ اندازگ جنگ بیت کہ اے چہ مہتر عیسیٰ ءَ کساس 6000 سال کوہن انت۔ اے نقش گیشتر رستر و آہانی شکار ءِ ندارگ اتنت۔ بنداتی زمانگ ءَ عکسکاراں گیشتر ہاکی رنگ، سہر و زردیں رنگ کارمرز کت انت۔ سیاہیچک آہاں چہ ہما چراگاں زرتگ ات کہ آہاں ہونڈانی تہا روک کتگ اتنت۔ ہمے نقشانی تہا نیل یا کہ سبزیں رنگ باز کم کارمرز کنگ بوتگ اتنت، چیا کہ اے رنگانی جوڑ کنگ کمے گران ات۔ چریشی ابید اے رنگانی کارمرزی ءَ آہاں موہ و درگت باز کم رستگ ات، چیا کہ آہاں نقش گیشتر مردم، گوسپند و رسترانی جوڑ کتگ اتنت و پد ندارگ بزاں بیک گراؤنڈ ءَ نہ درچکے ودی بوتگ ات نہ کہ آزمان۔ شرپمنداں، بندپتر ءِ زمانگ ءَ چہ پیسر، بزاں تاریخ ءِ زمانگ ءَ چہ پیسر عکسکاری و نقشکاری وتی بنداتی ردوم ءِ دور و باریگ ءَ ات۔ بندات ءَ ایوکا کشک و لکیرانی کمک ءَ سادگیں نقش جوڑ کنگ بوتگ اتنت۔ پدا ہمے لکیرانی جہلی و برزی ءَ کشگ ءَ گوں جاگہ جاگہے رنگ اش گیشتر کارمرز کتگ انت کہ نقش پدر بہ بنت، بلے ہمے ازمکارانی بنداتی نقش اوں گوں راستی ءَ ہمدپ گندگ ءَ اتک انت۔ گوسپند و رستر جتا جتا جاورانی تہا پیش دارگ بوتگ اتنت۔ یک عکسے ءِ تہا آ ایسار گرگ ءَ اتنت، پہ دگہ جاگہے اوشتاتگ انت یا گڑا تیر ءِ نشانش جوڑ کتگ اتنت کہ ہمے گوسپند و رستر تیراں لگتگ اتنت و تلوسگ و مرگ ءَ اتنت۔ اے کلیں نقش و عکسانی جوڑ کنگ ءَ گوشئے ازمکار سوبمند اتنت۔ بندپتر ءِ بنداتی زمانگ ءِ نقش ماں مصر ءَ دست کپنت۔ اے سرزمین ءِ سرا عکسکاری و نقشکاری ءِ بندات چہ مہتر عیسیٰ ءَ 3000 سال پیسر بوتگ ات، وہدے کہ مینس نامیں بادشاہے ءَ نیل ءِ کوچگ و دمگاں وتی ریاست جوڑ کتنت و پہ وتا یک مزنیں شاہی رہبندے جوڑ کت۔ مصریانی ستک ات کہ زندمان ءِ اے رد مرگ ءَ ہوں پد برجاہ مانیت۔ پمیشکا آہاں وتی بادشاہ و سیر و ازگاریں مردمانی جون مقبرہانی تہا پہازتنت۔ اے مقبرہانی تہی راہ ءِ دیوالانی تہا شاہی باڑی، مندرانی دیوال و برجانی تہا کہ ہما نشان دست کپنت، اشانی سرا ہمک روچی زند ءِ سر و پرانی عکس جوڑ کنگ بوتگ اتنت۔ لہتے عکس و ہما عکسانی تہا لہتے جاگہا ماہیگیری، شکار و کشارانی رون و موش ءِ ندارگ پیش دارگ بوتگ اتنت۔ تہ جاگہ جاگہے مصری کاریگر گوں دستکاری ءَ دلگوش گندگ ءَ اتک انت۔ مصریانی ورگ و چرگ، ناچ و صحبت و لیب و گوازیانی ندارگ ہوں پیش دارگ بوتگ اتنت۔ مصری عکسکاری ءَ گوں زند ءِ ہمک پڑا حب و واہگ است ات۔ پمیشکا جاگہ جاگہے مردم گوں سنگ تراشی ءَ دلگوش گندگ ءَ اتک انت۔ تا دگہ جاہے آ وتی مودانی ساہگ و تراشگ ءِ ودار ءَ اوشتاتگ یا نشتگ اتنت۔ مصری ازمکارانی جوڑ کتگیں بنیادی عکسانی تہا دیمانی رنگ و دروشم ءِ تہا ہاسیں جدائی یا گستائی گندگ نہ بوت۔ و ننکہ سر و پر ءِ مارشتے ہست ات۔ آزاہانی جوڑشت ءِ درگت ءَ دیم و چہرگانی جہلی، برزی و آہانی اندری رنگ و دروشم گوشئے تامور اتنت۔ چو شریپیں کائنانی وڑا اوشتاتگ یا نشتگ اتنت۔ بلے جنی آدمانی عکس گیشتر زیبدار اتنت، تو گوشے آہانی تہا زندے است ات۔ و چریشی ءَ ابید گنگدام و رسترانی عکس چہ راستی ءَ گیشتر نزیک اتنت۔ و انچو زانگ بیت کہ ازمکاراں گوشے اشانی جوڑ کنگ ءَ گیشتر جہد و جکانسری کتگ ات۔ مصری ازمکاراں رنگانی کارمرزی گوں نازرکیں وڑے ءَ کتگ ات۔ مصری ازمکاراں وتی زمانگ ءَ پہ مردیں آدمانی عکسانی ہاترا سہریں رنگ کارمرز کتگ اتنت۔ تاں 1400 سال پیسر چہ مہتر عیسیٰ ءَ مینمانی دودمان برجاہ ات۔ ادا نقشکاری بندات ءَ گوں ہاک و گلاں کنگ بوتگ ات۔ بلے بازیں نقش کریٹ ءِ بان و ماڑیانی دیوالانی سرا ہم گندگ بنت کہ اے عکسانی گوناپ کشی گوں ہمک روچی زند ءَ، یا ہمک روچی زند ءَ چوکہ ناچ، سانڈانی جنگ و میڑ و ابید ابرمی ندارگ چوکہ رنگ پرنگیں ماہیگ، پل و دگہ چیزاں گوں گندگ بنت۔ چریشی ءَ ابید ربیدگی رنگ ءِ نقش اش اوں جوڑ کتگ ات۔ اے عکس و نقش گوں زند ءِ راستی ءَ ہمگرنچ اتنت۔ کریٹ ءِ بان و ماڑیانی دیوالانی سر ءِ رنگ پرنگیں نقش و نگار مقبرہانی تہ ءَ وپتگیں مردمانی ہاترا نہ اتنت۔ اے پہ زندگیں مردمانی دلانی تاہیر دیگ ءِ ہاترا جوڑ کنگ بوتگ اتنت۔ ملک چین ءِ واکدار، زانتکار و کواساں وشنویسی ءِ ازم باز دوست داشت و دومی ازمکاری کہ اودا گیشتر نامدار ات، آ نقش کشی ات۔ پیسر چہ مہتر عیسیٰ ءَ بزاں 206 تاں 220 عیسوی ءَ ہان دور و زمانگ ءَ مقبرہانی دیوالانی نقش و نگار یا و سنگانی تختیانی سرا درچتگیں عکس و نقش گون بوتگ انت یا اشانی ہاترا رنگ پرنگیں کالوانی جوڑ بوتگیں اشت کارمرز کنگ بوتگ انت۔ و اشانی سرا ہمک روچی زند ءِ ندارگ، راجی بامرد، شکار ءِ ندارگ، میڑہ و مچیانی عکس پیش دارگ بوتگ اتنت۔ جوانیں گپ اش کہ اے کلیں نقش گوں یکے دومی ءَ ہمگرنچ اتنت۔ بنداتی زمانگ ءِ یک ازمکارے کوکائیچی کہ آئی ءَ چہ برش و ند ءَ عکس جوڑ کتگ، چرے نقش و عکسانی جوڑ کنگ ءَ آئی ءَ باز نام کشتگ ات۔ بدھ مت ءِ دروشم ءِ ازمکاری ءِ بندات ءَ ماں چین ءِ شاہی ہاندان ءِ حاکمانی دور ءَ دیمرئی رست۔ اے وڑیں نقشکاری گیشتر ماں گار و ہونڈانی عبادت جاہانی تہا گندگ بنت۔ تانگ ہاندان ءِ دور کہ آ 618 عیسوی تاں 907 عیسوی ءَ درباری سیر و ازگارانی دلگوشی ءِ ہاترا ازمکاری ءِ تہا سر و پر و رنگکاری مزنیں ارزشتے دارنت۔ سونگ ہاندان ءِ زمانگ 960 تاں 1279 ءِ حکمرانی چینی ازمکاری ءِ جوانتریں دور زانگ بیت۔ سونگ ہاندان ءِ زمانگ ءَ ازم ءِ سروکی و پہازکاری گیشتر شاہی دربار ءَ کت۔ گوریچانی چین ءِ گیشتریں نامداریں ازمکار گوں شہنشاہانی درباراں ہمگرنچ اتنت۔ چریشاں چار مزنیں ازمکار گیشتر نامدار اتنت۔ چرے درستاں چہ درستاں لی چنگ ءِ نام برزتر ات کہ آئی ءَ وتی ازمکاری ءِ بندات چہ سنگانی زمانگ ءَ کتگ ات۔ چریشی ءَ پد فین کوہان، کوزی و چوچین ءِ زمانگ ات۔ اشاں گیشتر ابرم ءِ ندارگ کشی کت۔ ازمکار کہ ابرم دوستی ءِ نیکراہ چہ تاؤ ءَ باز نزیک اتنت، اشانی عکسکاری و نقشکاری وتی زمانگ ءِ ندارگ کشی ءَ گوں جوانیں وڑے ءَ کننت۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔